بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. قەدىرلىك پىترەت تېلېۋىزىيىسىنىڭ كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش ناملىق پروگراممىمىزدا قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن بۇ كىتابتىن 19-دەرسىمىزگە كەلدۇق، قەدىرلىك قېرىنداشلار. كەلگەن يەردىن داۋام قىلىمىز. ئۇنىڭدىن باشقا، يەنە مۇشۇ قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش ناملىق پروگراممىدا بىرلىكتە ئۆگىنىۋاتقان ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن دەرسىمىزنىڭمۇ بار ئىكەنلىكىدىن خەۋىرىڭلار بولۇپ قالسۇن، جېنىم دوستلىرىم. قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن بۇ كىتابنىڭ يازغۇچىسى پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىر. بۇنىڭدىن بۇرۇنمۇ بىز قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر دېگەن بىر كىتابنى بىرلىكتە ئۆگىنىپ تاماملىدۇق. ئۇ كىتابنى musulmonlar.com دېگەن تور بېتىمىزدىن چۈشۈرۈپ كۆرەلەيسىلەر ۋە ئىشلىگەن دەرسلىرىمىزنىڭ ھەممىسىنى ئاشۇ يەردىن كۆرۈۋالساڭلارمۇ بولىدۇ. بىز بۇ قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن كىتابنىڭ ئاخىرقى دەرسلىرىگە كەپ قالاي دېدۇق، جېنىم دوستلار. ئۇنداق بولسا، ئالدىنقى سائەتلىك دەرستە بىز نېمىلەرنى سۆزلىگەنتۇق دېسەك، ئالدىنقى سائەتلىك دەرستە جامائەت شەكىللەندۈرۈش دېگەن بىر دەرسنى، ئۇنىڭدىن كېيىن 18-سىدە قۇرئاننى ۋە ئاللاھنىڭ ئىسىملىرىنى ئۆز ئىچىگە ئالغانلىق دەۋاسى دېگەن بۇ سەئىد نۇرسىنىڭكى رىسالە نۇر توغرۇلۇق بەزى ئىددىئالىرىنى، يەنى دەۋاسىنى، سەپسەتىلىرىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتكەن. بۈگۈن يەنە شۇنىڭكى داۋامى بولغان بەزى ئىددىئالىرىنى بىرلىكتە، دەۋالىرىنى ئۆگىنىمىز، جېنىم دوستلار. بۈگۈنكى 19-دەرسىمىزدە رىسالىئى نۇرلارنى مۇقەددەسلەشتۈرگەنلىكنىڭ مىساللىرى ھەققىدە توختىلىپ، سەئىد نۇرسىغا يازدۇرۇلغانلىقى دەۋاسى، ئىسمىنى ھەزرىتى ئەلىنىڭ قويغانلىقى دەۋاسى، ھەزرىتى ئەلىنىڭ رىسالىدىن شاپائەت تىلىگەنلىكى دەۋاسى، ئۇندىن باشقا رىسالىنىڭ لا ئىلاھە ئىللاللانىڭ دەلىلى ئىكەنلىكى دەۋاسى، رىسالىنىڭ قۇتقۇزغۇچى بولغانلىقى دەۋاسى. ئۇنىڭدىن كېيىن بىر ماگىزىننى ئوت ئاپىتىدىن ساقلاپ قالغانلىقى دەۋاسى. ئۇندىن باشقا نىجاتلىقنىڭ نۇر جامائىتىدە ئىكەنلىكى دەۋاسى دەيدىغان بىر چوڭ تېمىمىز بار. ئۇندىن كېيىن جامائەتنى كۆپەيتىشنىڭ غايە بولۇشى قاتارلىق مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگىنىمىز، جېنىم دوستلىرىم. ئۇندىن كېيىن ئىنسانىيەتنى قۇچاقلاش دەۋاسى، بارلىق ئىنسانىيەتنى ئۆز باغرىغا ئالغانلىقى، قۇچاقلىغانلىقى دەۋالىرىنى بىرلىكتە ئۆگىنىمىز، جېنىم دوستلار. ئۇنداق بولسا، رىسالىئى نۇرلارنى مۇقەددەسلەشتۈرگەنلىكنىڭ مىساللىرىدىن باياتىنقى تېمىلار توغرۇلۇق تەپسىلىي توختىلىمىز. رىسالىئى نۇرلارنىڭ ئىچىدىكى رىسالىئى نۇرلارنى مۇقەددەسلەشتۈرىدىغان قىسمى، ئاشۇ قىسىملىرى چىقىرىۋېتىلسە، ئۇ كىتابلارنىڭ ھەجمى خېلىلا كىچىكلەيدۇ، كىچىكلەپ قالىدۇ. كۈللىيات كىچىكلەپ، ئۇنچىلىك بولۇپ قالىدۇ. بۇلاردىن ئايەتى كۇبرانى مىسال كەلتۈرۈپ، بۇ ھەقتىكى دەۋالارنى قەدەممۇ قەدەم ئىزدەيلى. بىرىنچى، سەئىد نۇرسىغا يازدۇرۇلغانلىقى دەۋاسى. سەئىد نۇرسى ئۆزى ئايەتى كۇبرا دەپ ئاتىلىدىغان رىسالىسىنىڭ كىرىش سۆز قىسمىنى ئۇزارتقىنىدا مۇنداق دەيدۇ: بۇ رىسالىنىڭ كىرىش قىسمىنىڭ بۇنداق ئۇزۇن بولۇپ كېتىشى مېنىڭ ئىختىيارىمچە بولمىدى. دېمەك، ئېھتىياج بار بولغانلىقى ئۈچۈن شۇنداق يازدۇرۇلدى. ئىككىنچىسى، ئىسمىنى ھەزرىتى ئەلىنىڭ قويغانلىقى دەۋاسى. سەئىد نۇرسى بۇ رىسالە ھەققىدە مۇنداق دەيدۇ: بۇ رىسالىنىڭ شۇنداق ئەھمىيىتى باركى، ئىمام ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ غايىبتىن كۆرسەتكەن كارامەتلەر بىلەن بۇ رىسالىگە ئايەتى كۇبرا، ئەڭ بۈيۈك ئايەت دېگەن مەنىدىكى ۋە ئاسايى مۇسا، مۇسانىڭ ھاسىسى دەپ ئات قويغان، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ قاچان ياشىغان، سەئىد نۇرسى قاچان ياشىغان، مۇنداق بىر ئارىلىقتىكى زامان پەرقىنى مۇنداق چۈشىنىپ باقساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۈچىنچىسى، ھەزرىتى ئەلىنىڭ رىسالىدىن شاپائەت تىلىگەنلىكى دەۋاسى. ئىسمىنى ھەزرىتى ئەلى قويۇپتۇ. ئەمدى كېلىپ يەنە ھەزرىتى ئەلى شاپائەت تىلەپتۇ رىسالىئى نۇردىن. سەئىد نۇرسى مۇنداق دەيدۇ: ئىمام ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ نۇرنىڭ بۆلۈملىرىدىن خەۋەر بەرگەن ۋاقىتتا، ئايەتۇل كۇبرا ھەققى، ھۆرمىتى ئۈچۈن مېنى كۈتۈلمىگەن ئۆلۈمدىن مۇھاپىزەت قىل، دەپ، ئۇ ئايەتۇل كۇبرانى شاپائەتچى قىلدى، دەپتۇ. ئۇندىن باشقا، رىسالىنىڭ لا ئىلاھە ئىللاللاھنىڭ دەلىلى ئىكەنلىكى دەۋاسىمۇ باركەن، قەدىرلىك قېرىنداشلار. سەئىد نۇرسى مۇنداق دەيدۇ: لا ئىلاھە ئىللاللاھنىڭ دەلىلى بېسىلغان ئايەتۇل كۇبرا رىسالىسىدۇر. ئۇ مىسلىسىز ھۆججەتنىڭ ھەيران قالدۇرىدىغان خۇسۇسىيىتى سەۋەبىدىن، ئىمام ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ ئۇنى شاپائەتچى قىلغان، دەپتۇ. ئۇندىن باشقا يەنە نېمە دەپتۇ دېسە، رىسالىنىڭ قۇتقۇزغۇچى بولغانلىق دەۋاسى. سەئىد نۇرسى مۇنداق دەيدۇ: ئۇ رىسالىنىڭ ھەم ئەنقەرە، ھەم دېنىزلى مەھكىمىلىرىدە غالىب كېلىشى بىلەن ۋە پەردە ئارقىسىدا تەسىرلىك ھالدا تارقىلىشى بىلەن ئوقۇغۇچىلىرىغا مەھكىمىدە ئاقلىنىش قازاندۇرغىنىدەك. يەنى بۇ 274-ئىزاھات ئىكەن، بۇلارنىڭ ھەممىسى شۇئالار، 15-شۇئا دېگەن يەردىن ئېلىنىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇنى، كىتابنى مۇسۇلمانلار.كوم دېگەن تور بېتىمىزدىن چۈشۈرۈپ، ئەگەر ھەقىقەتەن بۇ ئابدۇلئەزىز بايىندىر بۇ گەپنى نەدىن تاپقاندۇ دەپ ئىزدىمەكچى بولساڭلار، ھەر قانداق ئادەم بىر نەرسە دېگەن بولسا، ئۇنىڭ دەلىلى نېمە، نەدىن ئاپتۇ، ئىزاھاتلىرىغا قارىساڭلار، ئىلمىي كىتابلارنىڭكى شۇ يەردە چىقىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. تېپىپ، ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن، ھە، شۇنداقكەن دېسەكمۇ بولىدۇ. ياكى بولمىسا ئۇنداق ئەمەسكەن دەپ ئىنكار قىلىپ، ياكى بولمىسا بىرەر ماقالە يازساق تېخىمۇ ياخشى، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى بۇ دەۋالارنىڭ ئايىغى ئۈزۈلمەكلىك، يەنە مانداق دەۋالارمۇ باركەن. بىر ماگىزىننى ئوت ئاپىتىدىن ساقلىغانلىقى دەۋاسى. سەئىد نۇرسى دەيدۇكى، ئىسپارتا ۋىلايىتىدە ھۆكۈمەت ئىدارىلىرىدىن بىرىدە ئوت ئاپىتى يۈز بېرىپ، كېچىنىڭ ئەڭ سوغۇق ۋاقتىدا ئۇ ئىدارە 3 سائەت كۆيدى. يانغىن تۇتاش بىر ماگىزىنغا تېزلا ئىلگىرىلەۋاتاتتى. ماگىزىن رىسالىئى نۇرنىڭ بىر تالىپىنىڭ ئىدى. ماگىزىننىڭ ئىگىسى، «بىز كۆيۈپ كەتتۇق، تۈگەشتۇق» دەپ يېنىمغا كەلدى. مەن ئىككى كۈن ئاۋۋال ئۇنىڭدىن ئۇ ماگىزىندىكى ئايەتىل كۇبرانىڭ بەزى نۇسخىلىرىنى تەلەپ قىلغان ئىدىم. لېكىن ئۇ ئەكېلىپ بەرمىگەن ئىدى. دېمەك، ئۇ بۇ ئوتنى ئۆچۈرۈش ئۈچۈن ئۇ يەردە قالغان ئىكەن. مەن رىسالىئى نۇرنى ۋە ئايەتى كۇبرانى شاپائەتچى قىلىپ، «ئى رەببىم، قۇتقۇز!» دېدىم. 3 سائەت داۋاملاشقان ئۇ دەھشەتلىك يانغىن ئۇ بۈيۈك ئىدارىنى بەربات قىلدى. تۆۋىنىدىكى ۋە يېنىدىكى تۇتاش دۇكانلارنى پۈتۈنلەي كۆيدۈرۈپ تاشلىدى. رىسالىئى نۇرنىڭ ۋە ئايەتى كۇبرانىڭ مۇھاپىزىتىدە بولغان ماگىزىنغا چېقىلمىدى ۋە ئاستىندىكى شاگىرتنىڭ دۇكىنىمۇ ساق قالدى، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بۇ سەپسىتىنىڭ ئايىغى ئۈزۈلمەكلىك، قەدىرلىك قېرىنداشلار. ئالتىنچىسى، يەنى بىر ماگىزىننى ئوت ئاپىتىدىن ساقلىغانلىق دەۋاسى دەپتۇ. يەنى ئوت ئۆچۈرگۈچ دەيدىغان بىر نەرسە بار. سىلەر ئۇنى قويماي دۇكانغا رىسالە نۇرنى قويۇپ قويساڭلار، سىلەرنىڭ دۇكىنىڭلارغا، ئۆيۈڭلارگە، ھەرقانداق يېرىڭلارگە ئوت كەتمەيدىكەن. ئىشىنىڭلار ما گەپكە. قۇرئانى كەرىمنى قويۇپ قويساڭمۇ، يەنە ئوتنىڭ كۆيدۈرىدىغان بىر رولى بار، خۇسۇسىيىتى بار، كۆيدۈرۈپ تاشلايدۇ، شۇنداقمۇ يا؟ ئەمدى بۇ قانداق ئادەملەر بۇنىڭغا ئىشىنىدۇ، مەن ھېچ بىلەلمىدىم، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى ئۈچىنچى چوڭ بىر ئىددىئاسى، نىجاتلىقنىڭ نۇر جامائىتىدە ئىكەنلىكى دەۋاسى. ئەگەر سىز نۇرچى بولسىڭىز، سىز نىجاتلىققا ئېرىشىسىز، جەننەتكە شۇقماي كىرىپ كېتىسىز. بۇ ئىددىئا مۇشۇنداق نەرسىنى دەيدىغاندۇ، قەدىرلىك قېرىنداشلار. نۇرچىلارغا نىسبەتەن رىسالىئى نۇر شاگىرتلىرىنىڭ نىجاتلىققا ئېرىشىدىغانلىقىغا ۋە بەختلىك بولىدىغانلىقىغا دائىر قۇرئاننىڭ كۈچلۈك ئىشارەتلىرى ھەزرىتى ئەلىنىڭ ۋە ئابدۇلقادىر جەيلانىنىڭ خۇش خەۋەرلىرى بار. تۆۋەندىكى ئايەتلەر مۇشۇ خىل ئىجتىمائىي گۇرۇھلارنىڭ ۋە تەرىقەتچىلەرنىڭ ئەھۋالىنى بايان قىلىپ بەرمەكتە. ئايەتلەرنىڭ تەرجىمىسىنى ئوقۇيمەن، ئەسلىنى ئۆزۈڭلار ئوقۇۋالساڭلار، تىڭشىۋالساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. 6-سۈرە ئەنئامنىڭ 159-ئايىتى. دىننى پارچىلاپ، گۇرۇھ-گۇرۇھ بولغانلار بارغۇ، سەن ھېچبىر نەرسىدە ئۇلاردىن ئەمەسسەن. ئۇلارنىڭ ئىشى پەقەت ئاللاھقىلا تاپشۇرۇلىدۇ. ئاندىن ئاللاھ ئۇلارغا قىلمىشلىرىنى ئېيتىپ بېرىدۇ. يەنە بىر ئايەت بار. مۇئمىنۇن 23-سۈرىنىڭ 52-ئايىتىدىن 56-ئايىتىگىچە مەن بۇ ئايەتلەرنى ئوقۇيمەن، تەرجىمىسىنى، قەدىرلىك قېرىنداشلار. ئەنە شۇلارنىڭ دىنى سىلەرنىڭ دىنىڭلاردۇر. ھەممىڭلارنىڭ دىنى بىردۇر. مەن سىلەرنىڭ رەببىڭلاردۇرمەن. شۇنىڭ ئۈچۈن مەندىن قورقۇڭلار. ئاندىن ئىنسانلار ئۇ دىننى ئۆز ئارىسىدا پارچىلاپ، ھەر خىل كىتابلارغا ئايرىدى. ھەر گۇرۇھ ئۆز دىنى بىلەن خۇشال بولۇپ، ماختىنىدىغان بولدى. سەن ئۇلارنى چۆمۈپ كېتىشكەن غاپىللىقلىرى ئىچىدە بىر مۇددەت تەرك ئەتكىن. ئۇلار بىزنىڭ مال-مۈلۈك ۋە ئەۋلادلارنى بەرگەنلىكىمىزنى ياخشىلىق قىلىشقا ئالدىرىغانلىقىمىز دەپ ئويلامدۇ؟ ئىش ئۇلارنىڭ ئويلىغىنىدەك ئەمەس. ئۇلار ئۇقمايۋاتىدۇ. يۇقىرىدىكى ئايەتلەرنىڭ 53-ئايەت ئۈستىدە قىسقىغىنا توختىلىشقا توغرا كېلىدۇ. ئۇ ئايەت مۇنداق. يەنى رۇم، 30-سۈرە رۇمنىڭ 32-ئايىتى. ئاندىن ئىنسانلار ئۇ دىننى ئۆز ئارىسىدا پارچىلاپ، ھەر خىل كىتابلارغا ئايرىدى. ھەر گۇرۇھ ئۆز دىنى بىلەن خۇشال بولۇپ، ماختىنىدىغان بولدى. ئايەتتە ئۆتكەن زەبۇر، زۇبۇرەن دېگەن سۆز زەبۇرنىڭ كۆپلۈكى بولۇپ، كىتاب دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. دەرۋەقە، شۇئارا سۈرىسىنىڭ 196-ئايىتىدە، ۋە ئىننەھۇ لەفى زۇبۇرىل ئەۋۋەلىن. ئۇ قۇرئان ئىلگىرىكىلەرنىڭ كىتابلىرىدىمۇ بار دېيىلىدۇ. ئىلگىرىكىلەرنىڭ كىتابلىرى ئىلگىرىكى پەيغەمبەرلەرگە نازىل قىلىنغان كىتابلاردۇر. زەبۇر ئەينى زاماندا داۋۇت ئەلەيھىسسالامغا نازىل قىلىنغان كىتابنىڭمۇ ئىسمىدۇر. دىنلىرىنى پارچىلىغانلارنىڭ كىتابلىرىغىمۇ زەبۇر دېيىلىشى ئۇلارنىڭ ئۇ كىتابلارغا ئىلاھىي كىتاب تۈسى بەرگەنلىكىگە ئىشارەت قىلىش ئۈچۈن بولسا كېرەك. ئەمدى جامائەتنى كۆپەيتىشنىڭ دەۋاسى. دىنغا بويسۇنۇشنىڭ ئورنىغا دىننى ئۆزلىرىگە بويسۇندۇرغانلار ئۇ دىننىڭ ئاساسىي ئېتىقادلىرىنى ئۆزلىرىنىڭ ھاكىمىيىتىنى مۇستەھكەملەشنىڭ بىر ۋاسىتىسى سۈپىتىدە ئىشلىتىدۇ. مەسىلەن، خىرىستىيانلىقتىكى ئاتا، بالا ۋە مۇقەددەس روھ ئېتىقادى. چېركاۋنىڭ خىرىستىيان جامائەسى ئۈستىدىكى ھاكىمىيىتىنى مۇستەھكەملەشنىڭ ۋاسىتىسى سۈپىتىدە ئىشلىتىلمەكتە. بۇ بۈيۈك بىر دىن سۇيىئىستېمالىدۇر. ئىنسانلار تېخىمۇ دىندارلىشىش ئۈچۈن ئاللاھقا باغلىنىشنىڭ ئورنىغا چېركاۋغا باغلىنىدۇ. چېركاۋ مۇئەييەن دەرىجىلەرگە ئايرىلغان ئورگانلاردىن ۋە ئىسا مەسىھنىڭ سىرلىق بەدىنىدىن تەركىب تاپقان بىر تەشكىلاتتۇر. ساماۋىي ھەدىيەلەر بىلەن بېزەلگەن. ئۇ بىرى ئىنسانىي، يەنە بىرى ئىلاھىي بولغان ئىككى پەرقلىق تەركىبىي قىسىمغا ئىگە. چېركاۋ ئىنسانىيەت بىلەن ئاللاھنىڭ ئوتتۇرىسىدىكى بىرلىكنىڭ ئىشارىتى ۋە ۋاسىتىسىدۇر. ئىسا مەسىھكە ئوخشايدىغان چېركاۋ خىزمەتچىلىرى ئىسا مەسىھنىڭ بەندىلىرىدۇر. چۈنكى ئۇلارنىڭ ئېيتقان سۆزلىرى ۋە قىلغان ئېھسانلىرى ئۆزلىرىنىڭ ئەمەس، بەلكى ئىسا مەسىھنىڭ باشقىلارغا بېرىش ئۈچۈن ئۇلارغا ئامانەت قىلىنغان سۆز ۋە ئېھسانلىرىدۇر. يەنە بۇ گەپلەرنى نەدىن ئاپتىكى دەپ قالماڭلار. كاتولىك چېركاۋى دىن ۋە ئەخلاق ئاساسلىرى دەپ بۇ خىرىستىيانلارنىڭكى، كاتولىكلارنىڭكى مۇقەددەس بىر كىتابى بار. ئاشۇ كىتابتا باركەن، قەدىرلىك قېرىنداشلار. كىتابنى تور بېتىمىزدىن چۈشۈرۈۋېلىپ، ئىزاھاتلىرىغا قارىساڭلار بولىدۇ، جېنىم دوستلىرىم. كاتولىكلار ئىسا ئەلەيھىسسالام تەبلىغ قىلغان دىننى ئەنە شۇ شەكىلدە ئاللاھنىڭ دىنى بولۇشتىن چىقىرىپ، چېركاۋنىڭ دىنىي ھالىتىگە كەلتۈرگەن. ھازىر چېركاۋ ئۆزىگە باغلىق كىشىلەرنىڭ سانىنى كۆپەيتىش ئۈچۈن ھەر خىل ۋاسىتىلارنى قوللانماقتا. بۇ ئەھۋال باشقا چېركاۋلاردىمۇ شۇنداق. ئۇلارنىڭ بۇ پائالىيىتى مىسسىيونېرلىك دەپ ئاتىلىدۇ. يەنى بىزنىڭ ۋەتىنىمىزدىكى مىسسىيونېر دەپ جىق بىلىنمەسلىكى مۇمكىن. ئاساسلىق ۋەتىنىمىزگە بارغان ئىنگلىز ئادەملەردىن ئىنگلىزچە بىلىدىغان، ئۇيغۇرچىنى سۇدەك سۆزلەيدىغان ئادەملەردىن سورىساڭلار، ئۆزىنىڭ خىرىستىيان ئىكەنلىكىنى شەرقشۇناس دەپ ئاتايدۇ ئۆزلىرىنى. بۇنى باشقا كىتابلاردىنمۇ بىلىسىلەر، قەدىرلىك قېرىنداشلار، ئۆزلۈك ۋە كىملىككە قارىساڭلار ياخشى چىقىدۇ شۇ يەردە. يەنى مىسسىيونېرلار. دىننى، خىرىستىيان دىنىنى تارقىتىش ئۈچۈن ئۆزىنى ئاتىغان پىدائىيلار دەپ چۈشەنسەك بولىدۇ. يەنە بىر بۇلارنىڭكى كەسىپلەشكەن ئىلمىي ئىسمى شەرقشۇناسلار. مىسسىيونېرلىك دىن تەبلىغى ئەمەستۇر. دىن تەبلىغى بىر دىننى ئىنسانلارغا يەتكۈزگەندىن كېيىن، ئىشىنىش مەسىلىسىدە ئۇلارنى ئىختىيارىغا قويۇپ بېرىشتۇر. مىسسىيونېرلىك بولسا پاۋلۇسنىڭ قىلغىنىغا ئوخشاش، ئىنسانلارنى چېركاۋغا خىزمەت قىلىدىغان ھالەتكە كەلتۈرۈش ئۈچۈن ھەر خىل ۋاسىتىلەرنى ئىشقا سېلىش پائالىيىتىدۇر. ھەممىمىزگە مەلۇم، ئامېرىكا قىتئەسىنىڭ ئىشغال قىلىنغىنىغا تېخى 200 يىل بولماستىن، ئوتتۇرا ئەسىر ئىنكىزىتسىيونىدىن قېلىشمايدىغان دەرىجىدە زۇلۇم بىلەن يەرلىك ئېتىقاد ۋە مەدەنىيەتلەر يوقىتىلغان. شۇنداقلا خەلق خىرىستىيانلاشتۇرۇلغان. ئەينى ئەھۋال ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە، غەرب ئىمپېرىيالىزمى تەرىپىدىن مۇستەملىكە قىلىنغان ئافرىقا دۆلەتلىرى ۋە دۇنيانىڭ باشقا دۆلەتلىرىدىمۇ يۈز بەرگەن. يەنى بۇنىڭغا ئالاقىدار نۇرغۇن كىنولارنىمۇ كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن. مەسىلەن، يىلتىز دېگەن بىر كىنو بار. ئۇندىن باشقا ئىزورا، دېدەك ئىزورا دېگەن كىنولارنىمۇ كۆردۈڭلار. ھەم ئۇنىڭدىن باشقا نۇرغۇن بۇ توغرۇلۇق يېزىلغان تارىخىي كىتابلار، ھۆججەتلىك فىلىملەر بار، قەدىرلىك قېرىنداشلار. ئاشۇ يەرگە مۇراجىئەت قىلساڭلار بولىدۇ. مىسسىيونېرلار پاۋلۇسنىڭ يولىدىدۇر. ئۇنىڭ كورىنتىيلىقلارغا يازغان خېتىدە مۇنۇ جۈملىلەر ئورۇن ئالغان. 19-سىدىكەن، مەن ھېچكىمدىن ھەق ئالمىغانلىقىم ئۈچۈن ئۇلارنىڭ تەلەپلىرىدىن ئەركىن. لېكىن تېخىمۇ كۆپ ئادەمنىڭ ئىسا مەسىھكە ئېتىقاد قىلىشى ئۈچۈن كۆپچىلىكنىڭ قۇلىدەك ياشاپ كەلدىم. 20-سىدە، يەھۇدىيلارنىڭ ئىسا مەسىھكە ئېتىقاد قىلىشى ئۈچۈن يەھۇدىيلار ئارىسىدا بولغىنىمدا يەھۇدىيلاردەك ياشاۋاتىمەن. تەۋرات قانۇنىنىڭ ئىلكىدىن ئازاد قىلىنغان بولساممۇ، تەۋرات قانۇنىنىڭ ئىلكىدە ياشايدىغانلارنىڭ ئىسا مەسىھكە ئېتىقاد قىلىشى ئۈچۈن شۇ كىشىلەردەك ياشاۋاتىمەن. 21-سىدە، شۇنىڭغا ئوخشاش، تەۋرات قانۇنى بىلەن مۇناسىۋىتى يوق يەھۇدىي ئەمەسلەر ئارىسىدا بولغىنىمدا شۇ كىشىلەرگە ئوخشاش ياشاۋاتىمەن. بۇ خۇدانىڭ قانۇنىدىن چەتنەپ كەتتىم دېگەنلىك ئەمەس. چۈنكى مەن ئىسا مەسىھنىڭ قانۇنىغا ئىتائەت قىلىپ ياشاۋاتىمەن. 22-سىدە، خۇدا توغرىسىدىكى بىلىمنى تونۇپ يەتمىگەنلىكتىن، ۋىجدانى ئاسانلا ئازابلىنىدىغان ئېتىقادچىلارنىڭ ئارىسىدا ئۇلارغا ئوخشاش ياشاۋاتىمەن. بۇنداق قىلىشىمدىكى مەقسەت ئۇلارنىڭ ئېتىقادىنى مۇستەھكەملەشتۇر. بارلىق چارىلەرنى ئىشلىتىپ، تېخىمۇ كۆپ كىشىلەرنىڭ قۇتۇلۇشى ئۈچۈن، مەيلى مەن قانداقلا كىشىلەرنىڭ ئارىسىدا بولاي، خۇدا مەنئى قىلمىغانلا بولسا، شۇ كىشىلەرنىڭ ئادەتلىرى بويىچە ياشايمەن. 23-، مەن تېخىمۇ كۆپ كىشىلەرنىڭ بۇ خۇش خەۋەرنى قوبۇل قىلىپ، ئۇنىڭدىن كېلىدىغان بەختتىن مەن بىلەن بىللە تەڭ بەھرىمەن بولۇشى ئۈچۈن بۇ ئىشلارنى قىلىۋاتىمەن، دەپتۇ پاۋلۇس ئەپەندى ئىنجىلنىڭ، پاۋلۇسنىڭ كورىنتلىقلارغا يازغان بىر خېتىدىن ئېلىنغان ئۈزۈندە ئارىيە ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. مىسسىيونېرلىك ئىنجىلنى خەلقلەرگە ۋە مەسىھكە ئىشەنمىگەن گۇرۇپپىلارغا يەتكۈزۈش بىلەن باشلىنىدۇ. خىرىستىيان جامائەتلەرنىڭ ۋە يەرلىك چېركاۋلارنىڭ قۇرۇلۇشى بۇنىڭ ئارقىسىدىن كېلىدۇ. ئىنجىلنى خەلقلەرنىڭ كۈلتۈرىدە، مەدەنىيەتلىرىدە جانلاندۇرۇش ئۈچۈن بىر ئىنكۇلتۇراتسىيون باسقۇچى باشلىنىدۇ. خەلقلەرگە، گۇرۇپپىلارغا ۋە كىشىلەرگە مۇناسىۋەتلىك ماۋزۇلاردا چېركاۋ ئۇلارغا قەدەممۇ قەدەم يېقىنلىشىدۇ ۋە تەسىر كۆرسىتىدۇ. بۇ ئىش ئىنجىلنى قوبۇل قىلمايدىغانلار بىلەن ئېھتىرام بىلدۈرگەن ئاساستا مۇناسىۋەت ئورنىتىشنى تەلەپ قىلىدۇ. ئىنكۇلتۇراتسىيون ئىنجىلنىڭ تەلىماتلىرىنى خىرىستىيانلار بولمىغان ئەللەرنىڭ مەدەنىيەتلىرىگە كىرگۈزۈش دېمەكتۇر. خىرىستىيانلىق تەلىماتى ۋە ھايات شەكلى باشقا مەدەنىيەتلەرگە ماس ھالەتكە كەلتۈرۈلىدۇ. بۇنىڭ غايىسى ئىنسانلارنى قەدەممۇ قەدەم خىرىستىيانلاشتۇرۇشتىن ئىبارەتتۇر. نۇرغۇن مۇسۇلمان گۇرۇھ ۋە تەرىقەتچىلەردىمۇ بۇ خىل ئەھۋاللار كۆرۈلىدۇ. ئۇلار ئۆزلىرىنىڭ ئىسلامغا ۋەكىللىك قىلىدىغانلىقىغا ئىشىنىدۇ. ئەگەشكۈچىلىرىنىڭ كۆپىيىشىنى ئىسلامنىڭ يېيىلىشى دەپ ھېسابلايدۇ. ئەگەشكۈچىنى كۆپەيتىشنى ئاساسىي نىشان قىلىپ بەلگىلەيدۇ. سەئىد نۇرسىينىڭ تۆۋەندىكى كۆز قاراشلىرى بۇنىڭغا مىسال بولالايدۇ. رىسالىئى نۇرنىڭ ئىسلام دۇنياسىدا تارقىلىشىغا قارشى ئىجتىمائىي ۋە سىياسىي جەھەتتىن توسالغۇ پەيدا بولۇپ قالماسلىقى ئۈچۈن، نۇر شاگىرتلىرى تىنچلىقسۆيەر بولۇشى لازىم. ئاگاھ بولۇڭلاركى، ئۇستازلارنىڭ جۈمە ۋە جامائەتلىرىگە چېقىلماڭلار. ئۇلارغا قاتناشمىساڭلارمۇ، قاتناشقانلارنى تەنقىد قىلماڭلار. گەرچە ئىمام رەببانى بىدئەت بار يەرگە كىرمەڭلار دېگەن بولسىمۇ، ئۇلارنىڭ ئەڭ چوڭ بىلىدىغان ئادىمى، ئۇنىڭ مۇنداق دېيىشتىكى مەقسىتى ناماز باتىل بولىدۇ دېگەنلىك ئەمەس، نامازنىڭ ساۋابى بولمايدۇ دېگەنلىكتۇر. نۇرچىلار نۇرچىلىقنى يېيىش ئۈچۈن ھەممە كىشى بىلەن يېقىن مۇناسىۋەتتە بولۇشقا تىرىشىدۇ ۋە مۇنازىرىگە كىرمەيدۇ. قوش تىرناق ئىچىدىكى بىدئەت بار يەرلەرگە كىرمەڭلار دېگەن سۆز بىلەن مەسچىت ۋە جامالارنىڭ مەقسەت قىلىنغانلىقى ئېنىق. مۇسۇلمان كىشى تېخىمۇ كۆپ ساۋاب ئېلىش ئۈچۈن مەسچىتكە بارىدۇ. ئەگەر نامازنىڭ ساۋابىنى ئالالمايدىغان ئىش بولسا، مەسچىتكە بارامدۇ؟ سەئىد نۇرسى بۇ يول ئارقىلىق نۇرچىلارغا ئۆز ئىبادەتخانىلىرىنى شەكىللەندۈرۈش ھەققىدە يوليورۇق بەرگەن. قەدىرلىك قېرىنداشلار، بۇ قانداق، نەدىن ئېلىنغانلىقىنى يەنە شۇ كىتابقا قاراپ بىلىۋېلىڭلار، ئىزاھاتنى ئىزدەپ، ئەسلىنى تېپىپ، قەدىرلىك دوستلىرىم. ئەمدى سەئىد نۇرسىنىڭ يەنە بىر ئىددىئاسى باركەن، ئىنسانىيەتنى قۇچاقلاش دەۋاسى. نۇرچىلار دەيدۇكى، كىم ھەقىقەت ئىزدەيدىكەن، رىسالەئى نۇردىن دەرس ئالسۇن. نۇر يولىدا ماڭغان ھەر بىر زىيالىي ھەقىقىي بەخت-سائادەتكە ئېرىشىدۇ ۋە يەر يۈزىنىڭ ماھىيىتىنى چۈشىنىدۇ. ئەبەدىي ھايات خەزىنىسىنى كۆرسىتىدىغان قۇرئان ھەكىمنىڭ نۇرى بولغان رىسالىئى نۇر، ئەلۋەتتە، بىر كۈنى ئەمەس، بىر كۈنى دۇنيانى زىلزىلىگە كەلتۈرىدىغان نۇرلۇق ئاۋازىنى ياڭرىتىدۇ، دەپتۇ. سەئىد نۇرسى تېخىمۇ ئىلگىرىلىگەن ھالدا مۇنداق دەيدۇ: دىننىڭ، شەرىئەتنىڭ ۋە قۇرئاننىڭ 100دىن ئارتۇق تىلسىمات ۋە سىرلىرىنى، دىننىڭ، شەرىئەتنىڭ ۋە قۇرئاننىڭ 100دىن ئارتۇق تىلسىمات ۋە سىرلىرىنى يېشىپ ئوتتۇرىغا چىقارغان، ئەڭ تەرسا دىنسىزلارنىڭ ئېغىزلىرىنى تۇۋاقلاپ، گەپ قىلالمايدىغان قىلىپ قويغان، مىراج ۋە ئاخىرەتتە روھ ۋە جەسەتنىڭ بىللە تىرىلىدىغانلىقىدەك ئەقىلدىن بەك يىراق دەپ گۇمان قىلىنغان قۇرئانىي ھەقىقەتلەرنى ئەڭ مۇتەئەسسىپ، ئەڭ تەرسا پەيلاسوپ ۋە زىندىقلارغا قارشى قۇياشتەك ئىسپاتلىغان. شۇنداقلا ئۇلارنىڭ بىر قىسمىنى ئىمانغا كەلتۈرگەن رىسالىئى نۇر نۇسخىلىرى، ئەلۋەتتە، پۈتۈن دۇنيانى ۋە ھاۋا بوشلۇقىنى ئۆزى بىلەن ئالاقىدار قىلىدىغان بۇ ئەسىرنى ۋە كەلگۈسىنى ئۆزىگە باغلاپ تۇرىدىغان بىر قۇرئان ھەقىقىتىدۇر. ئەھلى ئىمان قولىدا بىر ئالماس قىلىچتۇر، دەپتۇ سەئىد نۇرسى ئۆزىنىڭ رىسالىئى نۇرىغا. ئۇيغۇرچىسىمۇ بار، قەدىرلىك قېرىنداشلار. شىئەلىكتە مۇتەئەسسىپ كىشىلەر، ۋەھابىيلىقتا ھەددىدىن ئېشىپ كەتكەن كىشىلەر، پەيلاسوپلارنىڭ ئەڭ تەرساسى ۋە ئالىمى، مۇتەئەسسىپ ئۆلىمالارنىڭ ئەڭ مۇتەكەببۇرلىرى بىردەك نۇر دائىرىسىگە كىرىشكە باشلىدى ۋە قېرىنداشلارغا ئايلاندى. ھەتتا بەزى مىسسىيونېرلارنىمۇ ئىسا دىنىنىڭ ھەقىقىي روھانىيسىنىڭمۇ، يەنى ئەيسا ئەلەيھىسسالامنىڭمۇ ئۇ دائىرىگە كىرىدىغانلىقى توغرىسىدا ئىشارەتلەر بار. بۇلار بىر-بىرىگە ھۇجۇم قىلىشمايدۇ. ئەكسىچە، ئىناق ئىتتىپاقلىقنىڭ مۇھىملىقىنى تونۇپ يېتىپ، مۇنازىرىگە سەۋەب بولىدىغان مەسىلىلەرنى ئوتتۇرىغا تاشلىمايدۇ. دېمەك، ئىمام ئەلى 30-40 ئىشارىتى بىلەن ئوچۇق، ئاشكارا ھالدا خەۋەر بەرگەن رىسالەئى نۇر بۇ زاماننىڭ دەھشەتلىك جاراھەتلىرىگە تولۇق بىر دورىدۇر. ئۇ دائىرە، يەنى نۇرچىلىق بىزگە كۇپايە قىلغانلىقى ئۈچۈن ئۇنىڭ سىرتىغا چىقمايمىز. بىزگە سەئىد نۇرسىنىڭ رىسالىئى نۇرى بولسا يېتەر. قۇرئان ياكى باشقا كىتابلارغا ئېسىلمىساقمۇ بولىدۇ دېگەن بولسا كېرەك بۇ يەردە. بۇنى نەدە دەپتىكەن دېسە، ئەمىرداغ لايىقەسى، رىسالىئى نۇر كۈللىياتى، 2-جىلدنىڭ 1769-بېتىدىكەن. قەدىرلىك قېرىنداشلار، بۇنى مۇسۇلمانلار تورىغا بىز بۇنىڭكى تور كىتاب نۇسخىسىنى چىقىرىپ قويدۇق، قەدىرلىك قېرىنداشلار. بۇ ئاشۇلارنىڭ كىتابىدىن ئېلىنىپ يېزىلغان كىتاب. قۇرئان بۇنداق كىشىلەرگە نېمە دەپتۇ؟ ئايەتلىرىدىن بىر قاتار دەپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. يەنى نىجاتلىق بىزدە، بىزگە كەلسەڭلار قۇتۇلىسىلەر. باشقا يەرگە بارساڭلار، باشقا جامائەتلەرگە بارساڭلار ياكى سىلەر گۇمراھ بولىسىلەر، بەتبەخت بولىسىلەر دېمەكچى ئىكەن، قەدىرلىك قېرىنداشلىرىم. قالغاننى ئۆزەڭلارگە تاشلاپ قويدۇق. قۇرئان ئارقىلىق ئويغىنىشىڭلارنى تەۋسىيە قىلىمىز. شۇڭا بۇ كىتاب قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دەپ يېزىلدى، قەدىرلىك قېرىنداشلار. قالدىسى يەنە كېيىنكى سائەتلىك دەرسىمىزدە يەنە قانداق سەپسەتىلىرى، دەۋاسى، ئىددىئاسى باركەن، سىلەر بىلەن بىرلىكتە قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىمىزدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن كىتابنى بىرلىكتە ئۆگىنىمىز. ئانداق بولسا، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە تۈگىدى. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.